هاڻي ان بادشاهه کي چيائين، بادشاهه ڳالهه ٻڌ، فقيري ڪپڙا پاء. فقيري ڪپڙا وڃي پاتا، بادشاهه پاتا، چيائين، هاڻي وڃ ان شهر ۾ وڃي پن. پنندو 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 ۽ وڃ آخري جيڪو سڄي شهر کان مٿي جڳهه هجي ۽ سوپاري جو وڻ ان جڳهه جي اڳ تي هجي، انهي در تي وڃي سئن هڻجان ته الائي الله اهي ئي آيا، ساڳا ئي آيا. پوء جيڪو اتان خير ملئي اهو جدا آڻجان، باقي ٻيا خير گڏيندو وڃجان. بادشاهه سائين ويو پنندو، هاڻي ڇا بادشاهه ڇا پنڻ، پر اشڪ پيو پنائي سائين. اشڪ بري چيز آهي، اشڪ پيو پنائي، ڇا بادشاهه ڇا پنڻ. هاڻي سائين پنندو پنندو بادشاهه ٻه ٽي گهر پنيو، پنج اٺ گهر پني بس ڦرندو سڌو ان جڳهه تي. هائو ٻيلي سوپاري جو وڻ بيٺو آهي، شهر کان مٿي سڄي جڳهه کان جڳهن کان اها جڳهه مٿي آهي، شهر جي وچ ۾ وڏو گيٽ لڳو پيو آهي، انهي گيٽ تي ويهي بيهي وڃي سئنئي ته الهي الله اهي ئي آيا ساڳا ئي آيا. بادشاهه صاحب جي ڪن تي ڳالهه پئي، چيائين اهي اچي ويا جنهن کي مان مڏئي آئي. ٻانهي کي چيائين ٻانهي انهي فقير کي خير نه ڏي هيڪر مون ڏي کڻي آ. ٻانهي چيو بادشاهه زادي ڪهڙو خير ڏيان فقير کي؟ چيائين اٽو خير ڏينداسون فقير کي پر مون ڏي کڻي آ هيڪر اٽو. بادشاهه زادي اٽو کڻي وئي ٻانهي وٽ. بادشاهه زادي ڇا ڪيو؟ ٻانهي اٽو کڻي وڃي بادشاهه زادي کي ڏنو. بادشاهه زادي اٽي جون ٽي نباتون ٺاهيون. ٽي نباتون اٽي جون ٺاهي، هڪڙي ڪيائين ٻٽي، ٻه ڪيائين سڄيون. اهي انهي اٽي جي وچ ۾ وجهي ٻانهي کي چيائين اهو خير ڏئي آ وڃي فقير کي. ٻانهي وٽو خير اٽي جو ڀريو کڻي آئي اچي فقير کي ڏنائين. فقير جو چيلو اهو جدا گودڙي ۾ وجهي ڇڏيائين. خير. وري ويو اهو در ڇڏي پنندو پنندو پنج اٺ گهر ٻيا پني سڌو موٽي آيو پوڙهي وٽ. چي ڏي حوال پني آئين؟ چيائين ها. چيائين اتئون ڪهڙو خير مليو؟ چيائين هي مليو. ها. چيائين اهو خير ڪهڙو آ؟ چيائين هي آ. اهو گودڙي جو کولي ٻڪرار وزير ڏسي ته اٽو خير ۾ مليو آ، انهي ۾ ٻه نبات چا ٽي نباتون ٺهيلون آهن، ٻه سڄيون هڪ ٻٽي. هاڻي ٻڪرار وزير پوڙهيء کان پڇيو، پوڙهي ڪر خبر؟ چي ابا چئو. چيائين، ڀلا هتي ڪو پير، ڪو فقير، ڪي پراڻا، ڪي قبا ڪي آهن صحيح ڇا ڀلا؟ شهر جي ٻاهرون. چي ها ابا هن شهر جو ٿورڙو پريون هڪڙا ٽي قبا آهن پراڻا، الائي ڪهڙي اسان ڄاوا آهيون ته اهڙا ئي آهن. آهن سهي. چي پوء اهي ٽئي اڃا بيٺا آهن؟ چي ابا هڪڙي جو قبو ڪري ويو آهي جيڪو وچ ۾ آهي، باقي ٻن جا قبا به بيٺا آهن. هڪڙو ٻٽو آهي. چي هان؟ چي ها. چيائين پوء رات ٽڪيا، صبح تي چيائين فقير بادشاهه کي چيائين اڄ اهي فقيري ڪپڙا ڪري وڃي پن. شام تائين پني پني جنهن مهل سج لهي وڃي گهڻا اونڌارا ٿي وڃن. تيڏي مهل ڇا ڪجان جو ان قبي ۾ گهڙي وڃان ٻٽي ۾. ان ٻٽي قبي ۾ گهڙي وڃان پاڻهي بادشاهزادي تو وٽ ايندي ۽ توسان ملندي اچي. پر جنهن مهل گهڻي اونداهي ٿي وڃي تنهن مهل ڇا ڪجان جو خير ملئي نه اٽو، ان، چانور، ماني اهي سڀ ان قبي جي ٻاهرئون، قبي ۾ اندر، قبي جي اڳ تي ڇٽي ڇڏيان، هاري ڇڏيان سڀ. هاڻي سياڻپ هن جي اها ته اهو خير هاري ڇڏيندو، اٽو هوندو، چانور هوندا، ان هوندو، صبح جو ڪوئي ڪتا ايندا، ڪانء، پکي پيرن هيٺ رهي ويندا. چي اهو سڀ ٻاهرئون ڇٽي هاري ڇڏجان قبي ۾ اندر ٻاهرئون. چي ٺيڪ آ. ادا بادشاهه وڃي پنيو سڄي شهر ۾ پنندي پنندي نه سج لهي نه بادشاهه جي جند ڇٽي. ها سائين گودڙيون ڪنڌ ۾ هاڻي بادشاهه ويٺو پني ويچارو. سگهڙ چيو آ ته عشق جهڙا بي حجاب نه ڪوئي، جيڪو ذات ڪون ذات نه ڄاڻي، ڪري ته چڪنا چور، جي چڙهي ته موجان ماڻي. ها عشق اها شيء آ. اتي ادا پنندي پنندي سج لٿو، فقير جون گودڙيون ڀرجي ويون انن سان، ڪو اٽو مليس، ڪٿون ان مليس، ڪٿون ٽڪر ملن، ڪٿون چانور ملن، ڪٿون رڌل ملن ته ڪٿون ڪچا ملن، پر گودڙيون سيٽجي ويس شام تائين. آخر گهڻا آنڌارا ڄڻ ٿيا، اوندهه گهڻي ٿي وئي، تيڏي مهل ڦرندو ڦرندو سڌو انهي قبي ۾. هاڻي قبي ۾ ويهي رهيو، گهڙي گذري وئي، گودڙين مون ان اٽا ڪڍي ان قبي ۾ هاريا، اندرئون ٻاهرئون ڇٽيائين، ڇٽي ئي لتڙي اندر ويهي رهيو. گهڻي دير ٿي آء ويل جهام جهوم ڪري بادشاهزادي به هار سينگار ڪري اچي لٿي. بادشاهزادي اچي لٿي، مليا پاڻ ۾ ڏاڍا ٻک هنيون، هڪ ٻئي سان محبت جا گل ميڙيون، ڏاڍا چوساڙا ڪيون، پيار ڪيون پاڻ ۾. هاڻي سائين محبت جا گل ميڙيون، ڪچهريون ڪيون ڏاڍيون. بادشاهه جيڪو هن جو پيء هو، جڏهن هن جي ڌيء پڙهائي ڪري موٽي آئي، تڏهن هي ڇا ڪندو هو جو پهر رات جو گذرندو هو، وري پوٿي پٽرائيندو هو، وري پهر رات جو گذرندو هو ته پوٿي پٽرائيندو هو. هاڻي سائين پهر رات جو پورو ٿي ويو، بادشاهه وڃي پوٿيدار کي چيو ته پوٿي پٽ. پوٿيدار سائين پوٿي پٽي، چيائين بادشاهه سلامت تنهنجي محلات کي کاٽ لڳي آ. چي ها، چي تنهنجي محلات کي کاٽ لڳي آ. چي ڪيئن؟ چي هيئن ٿي ويو آ ڪم. بادشاهه ديري ڪانه ڪئي، جلدي ۾ ڪهارن کي حڪم ڪيو ته شهر جي ٻاهران چونڪي ڏيو، جو چور جيڪو آيو پڪڙجي. رات جي پيٽ ۾ حڪم ٿيو فوج کي، پوليس کي، جيڪي بادشاهي جي سندي فوج هئي، ان فوج کي حڪم ٿيو ٻاهران پهرو ايترو جو ماڻهو ماڻهوء ۾ بيهي، ماڻهو ماڻهو ۾ پير پير ۾ ڏئي بيهي ٻاهران شهر جي. ته هاڻي ته جي ماڻهو ٻاهر نڪري نه ته صبح جو چور پڪڙجي. بادشاهزادي ڏٺو ته ٻاهران جهاٻول ٿي وئي، شهر جي ٻاهران ته چونڪي اچي وئي، اسان ته پڪڙجي وياسين، مار ڀيڻا. هاڻي هن سئوٽ کي چيائين تون هتي ويٺو هج. هيء گهر وئي، گهر وڃي پنهنجي دروازي تي جيڪي چونڪيدار هو تنهن هڪڙي چونڪيدار کي چيائين هيڏو آن آيس، چيائين ڳالهه ٻڌ، هي روپيا توکي 500 ٿي ڏيان، هڪڙو ڪم ڪر. چيائين چئو. چيائين هتون وڃ، اهو جيڪو انهي پوڙهيء جو گهر آ نه، انهي پوڙهي جي گهر جي ڀر مون ٽپيو، رڳو ٽي دفعا ائين چيو وڃ ته ڪاري ڏاند جا ڌڻي اچي آ، ڪاري ڏاند جا ڌڻي اچي آ، ڪاري ڏاند جا ڌڻي اچي آ، ائين ٽي دفعا چيو ويچاري هڻي ڪاري وڃ. منهنجو آ هڪڙو عهد ٿيل، اهو عهد منهنجو پورو ڪر. هن چيو، آء فوجي آهيان، مون کي ته اڳيان ڪوئي ڪونه هونئن ئي جهليندو، سو وڃان ٿو، 500 ٿا ملن، وري ڦيرو ڏئي موٽي ٿو اچان. هو 500 رپيا وٺي سڌو ان پوڙهي واري گهر جي ٻاهران ڦري ۽ چيائين ته ڪاري ڏاند جا ڌڻي اچي آ، ڪاري ڏاند جا ڌڻي اچي آ. ٽي دفعا ائين چئي، ائين ٽي دفعا چئي هي وري ڦريو اچي پنهنجي جڳهه تي بيهي رهيو. ٻڪرا اڍو ته يار هٿي ڪو ٿي ويو. پوڙهيء کان پڇيائين، پوڙهي اما، چي ابا ڪر خبر هتي ڪي فقير ڪي پير ڪي اولياء آ جا ڪو مقام ڪي ڪنڊا پراڻا آهن جا؟ چي ابا هي ويجهڙو مقام آ هتي اولياء آ. چي اما پوء انهي اولياء مون کي رات ننڊ ئي ڪرڻ ڪانه ڏني. چي ڇا ٿو چئي؟ چي چئي ٿو جو مون کي رات جي پيٽ ۾ ٿال ڀور جو نه ڏئي وين ته توکي انهي پوڙهيء کي انهي گهوڙن کي سڀن کي ٿو ماريان. چي اما هاڻي اسان جو ته سر نئي ٿو پر تنهنجو به ٿو نئي. هاڻي ڪا صلاح اچي ٿي؟ چي ابا پوء؟ چي اما هي به پئسا تي وارو ڪر ڪو ڪيو ڪو سامان ڪو يا مانيڙي پچائي اٽو پچائي تي ڀور جو ٿال ڏئي ڏيون. چي ابا گيهه پيو آ مون وٽ جام نادي ڀري پئي آ. سنڌي گيهه پيو آهي ماين جا ٻار ڄڻائيندي آهيان ته بچندو آ ڪلو ڪلو گيهه جو کنيو ايندي آهيان. هاڻي باقي کٽ بنڊ ته هنن سان ساڻ هئي. پوڙهيء کي چيم، ڀلا ماني پچاء. پوڙهيء مانيء جو هڪڙو ٺاهوڪا ٻه ٽي ٿلها هڪڙا کن ڊڍڻ هنيا. هن سين ڇا ڪيو جو کنڊ وجهي، اهو گيهه وجهي، ڏاڍو ڀور جو ٿالهه ڀري، ٻه شراف جا شيشا وجهي ۽ اهڙي ڀور گيهه ۾ ۽ کنڊ ۾ ڪري صفا ملائي ۽ مٿي تي کڻي کنئي. ماياڻا ڪپڙا پائي. ماياڻا ڪپڙا پائي ڀور جو ٿالهه مٿي تي کنيو جهنڊ ڪيو وڃي پيو ته اڳيون چونڪيدار بيٺا. کلا پوڙهي ڪير هين ڪاڏي ٿي وڃين؟ توکي خبر ناهي ته بادشاهه جي جاء کاٽ لڳو آهي اسان چونڪيدارون تون هيڏانهن ڪاڏي ٿي وڃين؟ چي اڙي ابا مون کي باس باسيل هئي هن اولياء تي سو اهو ٿالهه ڀور جو کنيو ٿي وڃان سو جي کائو ته کائو نه ته آء هتي هاريو ٿي وڃان پاڻهي ڪتا کائي ويندا. چي پوڙهي هار نه وارو ڪر اسان کي ٿا چئون اسان ٿا کائون. چي ابا کائو ته هي ٿالهه اٿو پوء ٿالهه صبح هتي رکي ڇڏجو آء کڻي ايندس کائو وڃي نه ته مون کي ته جيڻو آهي هتي هاري ايندس. چي نه هار نه ڀيڻا اسان ٿا کائون. ادا ڀور جو ٿالهه وٺي چونڪيدارن پير پير ۾ ڏيو ويٺا ها چونڪيدار پنج اٺ هيڏهون پنج اٺ هوڏهون سڏ ڪيون هڪ ٻئي کي 10 15 هيڏهون آيا 10 15 هيڏهون آيا ويٺا ٿالهه تي ماني کاڌئون ٻه ٻه ٽي ٽي گرهه جن هنيا اهي اتي سڪ ٿي نه. هاڻ اهي نشي ۾ الوٽ ٿي ويا. هن ڇا ڪيو؟ ٻڪرار وزير فقيراڻا ڪپڙا پائي اتان چونڪي کان ٽپي سڌو يار وٽ. سلام عليڪم وعليڪم سلام يار ڏي حوال حوال ڪر جا بادشاهه زادي آئي ڏاڍي ڪچهري ڪئي مون کي چئي ويهه وري اچان ٿي موٽي. خوشيء ۾ ماپ ئي ڪونه پيو. مون کي چئي ويهه وري موٽي ٿي اچان. چي چڱو ٺهيا آهيو توهان. ڇو؟ چي بادشاهه کي خبر پئجي آ صبح جا تواري بادشاهه زادي به مرندي تون به مرندين. مير جو چي ها؟ چي ها. اتي بادشاهه کي اچي هڏڪي لڳي. اها ڇا ٿو چئي؟ چي اها سائين ائين ڳالهه ٿي وئي اٿو. چي پوء ڇا ٿيندو؟ چي هاڻي هيئن ڪجان جو فقيري ڪپڙا اهي توکي آهن، صبح جو ساجهر بادشاهه زادي جو فيصلو ٿي ويو هوندو، بادشاهه جو بادشاهي فيصلا هوندا آهن، بادشاهه زادي صبح تيل جي ڪڻاهه ۾ پوندئي. هاڻي تون ائين پنندو پنندو پري کان نظر ڪندو اچجان، ائين ٿڙندو چرين وانگون ڪرندو اچجان، ڪنهن مهل مٽيء ۾ چڪ، ڪنهن مهل گند واري ناليء ۾ وڃي ڪرجان، ڪنهن مهل ڀتر کائجان، ڪنهن مهل ڇيڻا کائجان، ڪنهن مهل ڪيئن، ڪنهن مهل ڪيئن چريو ٿيو اچجان. جنهن مهل بادشاهه زادي گيٽ کان نڪري، تيڏي مهل ڀاڪر هڻي ڏاڍو وري کڻي اندر اڇلجان. وري تون پنهنجي دڳ وڃ ڪنهن ناليء ڪن جي ۾ گٽر ۾ وڃي ڪرجان، وري اتان ڦٿڪي گپ مون نڪري وري اڳتي ته بچندين نه ته ڀيڻ چيو ته مري ويندين. چيائين هائو؟ چيائين هائو. ٺيڪ آ. هاڻي جيئن وزير چئيس پيو ائين ڪري پيو هو به. ها عاشق مجبور آ سائين هاڻي مجبوري ڪا نام شڪريه. هاڻي مجبور هو هن کي ڪم ڪرڻو پيو پئي. ادا بادشاهه جو فيصلو ٿي ويو ته هاڻي ڇا ٿيندو؟ هاڻي چور صبح جو سج اڀريو، سج اڀريو، بادشاهه ٻاهران چوڪيدار بيٺا، باقي شهر ۾ ماڻهو سڀ بادشاهه چيڪ ڪرايا، ڳولا ڪرائي، گهرن ۾ ڌوتيون ويون، ٻاهران مردن سڄي شهر کي تلاش ڏنو ته ڪو به نولو ماڻهو فقيرن کان سواء ٻيو ڪوئي ڪونهي. فقيرن کان هي ته هڪڙو چريو آ ٽٽ، وتي ٿو ڇيڻا کائيندو، باقي هو فقير آ گودڙين سان پيو ٿو پني. ادا بادشاهه چيو، بابا هن شهر ۾ ته ڪو ماڻهو ئي ڪونهي ڪو به. هن کي چيائين چوڪيدار کي، باقي تو ڇا جي لاء مون کي منهنجي ڌيء تي هيء خواري ڏني آهي؟ چيائين سائين تنهنجي ڌيء رات ڪم ڪرائي وئي آهي. خراب نالو ڪونه ٿو کڻان باقي ها سمجهي سڀئي آهو. چيائين پوء هاڻي ان جو فيصلو ڇا آهي، صفائي ڪيئن ٿيندي؟ ان جي صفائي ڪيئن ٿيندي؟ چيائين هاڻي سائين صفائي بادشاهه زادي کان پڇيو، پٽ هيء ڳالهه آهي؟ چيائين بابا ڪا به ڳالهه ڪانهي، ڪوڙا ڪوڙي جا پٽ، ڪوڙو پوٿيدار. چيائين بابا فيصلو اهو آهي جي تيل جو ڪڻاهه کي هن مهل ئي تون باهه ڄاراء. ڪي تيل جو ڪڻاهه جڏهن ٽرس ڪندو تڏهن بادشاهه زادي ان تيل جي ڪڻاهه مان ٽپندي، جي اڇي هوندي ته ٽپي هلي ويندي، جيڪڏهن ميري هوندي ته پاڻ هن ۾ سڙي ويندي. چيائون ٺيڪ آ، اهو فيصلو ٿي ويو. هاڻي سائين ڪڻاهه کي تيل جا باهه جا اڙاهه پيا اچن، ڪڻاهه تيل جو ڀري ڇڏيائون، چيلهه جيترو تيل ڪڻاهه ۾ پيو. هاڻي ڪڻاهه کي هيٺان ڪاٺ امڙ هجن، ڪڻاهه ٽرسڪي پيو. بادشاهه زادي کي حڪم ٿيو، اچ صفائي ڏي. فقير به پري کان اچي پيو، ڀتر کائيندو، ڌڪ کائيندو، گپ ۾، ڪن ۾، دونهن گند ۾ بس هڪ لڳو پيو هجي. آيو ڦٿڪندو، بادشاهه زادي به هار سينگار ڪري، تيل ڦليل، تڙ ڦليل ڪري، صفا گڏڙي ٿي هاڻي اچي پئي ڪڻاهه تي. ها. هاڻي ڪڻاهه تي اچي پئي، در تي آئي، فقير به پهچي ويس، فقير جيئن ئي در ٽپندي آئي، فقير ويجهي ڀاڪر ۽ ملوڙي کڻي اڇليس، وري در کان اندر وڃي ڪري. اندر جو وڃي ڪري ته فقير ته گپ سان ڀريل بادشاهه زادي سڄي رنگ ۾ ڪاري ٿي. ان گپ ۽ ان ڪن ۾. هن جا ته جبا سبا سڄا گٽرن ۾ گپن ۾ ڀريل ها، بادشاهه جي شڪل ئي مٽجي وئي. بادشاهه زادي معافي ورتي، پيء کان.